ሰላም አሁን ለማንተ ቪዲዮና ሻቢያ ጸረ ሚሳኤሎቹን አስጠጋ። ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ጦርነቱ ከተጀመረ እንደ ጋዛና ዩክሬን ማንንም ማያድናችሁ ማለታቸውን ተከትሎ ባዲሃሎ ቤተ መንግስት ትርምሱ በርክቷል። ከሙ እንታይ ዝባል ዘሎ ጻድቃን ርዕስ ብርጭቅ ብዛዕባ ኤርትራ ብዙሕ እዩ ዝዛረብ ነይሩ አነ ክምልሰሉ ብቁዕ ስለ ዘይኮነ ነዚ ወራዳ ጀነራል መሳይ መኮነን ይመልሰሉ ጀውን ከብዙ ሳሰሉ ቪዲዮታት አለው ሐደሽ ቤተሰብ ታሊኩም ለቻናል ኩልኩም ሰብስክራይብ እና ጎርኩም ኮራት አዘብቲ እስከን خدናፍተው ቪዲዮታት ኮስረኩም እስኪ ኮራት አዘብቲ ከመጀመሪ ቪዲዮና ቆን ብዛው ዘላ ቪዲዮ እስኪን ጀምር ጻድቃን ርዕስ ብርጭቅ ብዛዕባ ኤርትራ ብዙሕ እዩ ዝዛረብ ነይሩ አነ ክምልሰሉ ብቁዕ ስለ ዘይኮነ ነዚ ወራዳ ጀነራል መሳይ መኮነን ይመልሰሉ ለፈው በህዋትና በፌደራል መንግስቱ መሃል ጦርነት ሲካሄድ የጻድቃን ጥያቄ በወቅቱ የትግራይ ህዝብ ተበደለ ወይም የትግራይ ህዝብ ጋር የተያያዘ አልነበረም። ከኤርትራ ከሻቢያ መንግስት ጋር ከኤርትራኖች ጋር ባለው ጸብ ምክንያት በጣም ይፈራቸው ነበር። አብዛ ሐለፈ እዋን አሞንጎ ህወሓትን ፌደራል መንግስትን ኩናት አብዝ ካያደሉ ዝነበረ እዋን ናይ ጻድቃን ሕቶብት ጊዜ ህዝብ ትግራይ ተበዲሉ ዝብል ወይ ምስ ህዝብ ትግራይ ዝተሓዝ ሕቶ ይነበረ ምስ መንግስት ኤርትራ ወይ ምስ ሻዕቢያ ዝነበሮ ቂም ምክንያት ብጣዕሚ ይፈርሖም ነይሩ አሞንጎ አብይም ፕሬዝዳንት ኢሳያስን ዝነበረ ጽቡቕ ርክብ ኣብ ከቢድ ስጋት ካብ ዝወደቁ ፖለቲከኛታትን ወታደራውያን መራሕትን ሓደ ሌተናል ጀነራል ጻድቃን ነይሩ حلف حليفون السوب زنبرو زنبره هنسا ኤርትራውያን ገዛ ተኻሪዮም እንተሰሚዑ ከሚሕር ፍርሒ ዝተላዕለ ኣብቲ ህንጻ ይኹን ኣብቲ ከባቢ አይረአይን ነይሩ ጸኒሑ ኤርትራውያን ይሞጹለው ምስ ፌደራል መንግስት ኮይኖም መቀለ ኻኣትዮም ዝብል ወረም ሰምዐዩ ነፊጹ ነፍሱ ንምድሓን ሃዲሙ ናብ በረኻ ዝኸደ زعبي طلوم سيرتراويانن سبب سلطانن شعبياي حج كمان امونغو ابي احمدن سبب سلطان ايرتران زنبره جمد كم زتفتكن زنبره ركب مقراطون مسرغاغصيو ناب ابي احمد كيدو زتلطفه ምናልባት ابي احمد كمن نفلطو ተጋላባጣይ ስለዝኾነ مسوقوا ነገር የለን ስለዚህ ሓደ ጊዜ እቲ ካብ ابي ዝግበረሉ ዘሎ ደገፍ ጽቡቕ ገይሩ ዝተረዳ ይመስለንን ሌተናል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ምክንያቱ ኣብ ልዕሊ ፌደራል መንግስት ከምዝ ዝበለ ሓደጋታት ይመጽእ ኣሎ ነዞም ሰባት እዚኦም ምምካት ማለት ንህዝቢ ትግራይ ምድሓን ማለት እዩ ይዝብል 1 ሚሊዮን ዝኣክል ህዝቢ ትግራይ ዝተፈአኮ ኣሞንጎ አብይ አሕመድን ኣሞንጎ በዓል ጻድቃንን ብዝተፈጥረ ቁርቁስ ሎሚ ንህዝቢ ትግራይ ዝደንገጸ ተመሲሉ ግን ከኣ ምስ አብይ አሕመድ ተለጢፉ መድሓን ህዝቢ ትግራይ ኮይኑ ዝመጽኣሉ ዘሎ መንገዲ ኣብ ትዕዝብቲ ህዝቢ ትግራይ ዘውድቆ ዘሎ እንዝፍጠር ዘሎ ጋጣም ድማ ንበዓል ደብረጽዮን እንበር ንበዓል ጻድቃን ጽቡቕ ነገር አይመስለንን በዓል ደብረጽዮን ነዚ ጋጣም ተጠቂሞም ሐመድ ልሒሶም ክትንሱ ተዳልዮም አለው ይብል ክልተ ዝሕጉስ ሓበሬታ ኣለና ብዊና ክንጅምር መደብ ህዝብን ፖሊስን ካብ ዝመጽእ ሰሙን ብወግዒ ኣብ ህድሞና ኢንተርቴይንመንት ጀሚሩሎ ከላይ ካብ ህዝብ ጾሮና ዝመጸትና ደብዳቤ ድማ ነህት ድሕሪ ሰላምታ ኣብዛ ሓለፈ እዋን ብዛዕባ ዝተተምየነ ናቕፋ ዝተደድናልካ ከም ዘቃላሕካልና ዝፍለጥ ኮይኑ እንሆ ገባር እከይ ምክታል ህዝብን ሰራዊትን ትምዩን ናቕፋ ክነግድ ዝሓሰበ ውልቀ ሰብ ኣብ ትሕቲ ቀይዲ ኣባላት ጸጥታ ኤርትራ ውዒሉሎ ንሃገርን ህዝብን እትገብሮ ዘለኻ ኣበርክቶ ኣብ ልቢ ህዝቢ ስኑድ እሞ ዕድመን ጥዕናን ይሃብካ ኣወል ስዒድ ወትሩ ኣብ ጎንኻ ኣለና እዛ ሃገረ ሰማዕታት ኤርትራ ተኸቢራን ተሓፊራን ክትነብርያ ዓወትና ሓፋሽ كبرت يا هابلي تغيت نحلوت وسناسن أبالات ستة إرترا خلته مليون بزحي حزبي زلوا حجرة إرترا نتخلته 100 مليون بزحي حزب زلوا حجرة إثيوبيا تربحنا تدوب أيح بحركة خلع جبان قبل إتماجر شو إثيوبيا فيلد مارشال برهان جلاجريسو فيلد مارشال برهان ونزيز جلسة مبل حرمية عسرة شمونت عمد سنبل مسرتها سراوي حجرة عملكيتو أبو زهبوك عليو زي كمتي أب أنت تجري زنبران وعي موسوون حزي أب وط زلوا هجرات إثيوبيا يعني إيرتران قداي بر بحرين أي وتري نت وخوين مسنحو زذكريهم أبزي كمزي زبالة وتري مس أسمران عدي سابان كس أمر زجواي وحيل تجري زلوا أنتقون جواي شوي يكون حوس هوا عين كافل نزبلوا بهراويان تجارون اللو زي تقارنوا زي سقات عالمون ناخد خير بمهلا وقلبي عالم لخ مع خنازينا يسحب الله نلومي BBC حيز وزوات أسباب كم زسحب أوالدنا يلنا حيلتات إثيوبيا إيرتران قبل حزب تجري زحدر وقسلي تاريخ زيروس عن قبل حلنا حزب تجري زنبرن خبيت بسلايو
بريتوريا كم زبطنو زنجر فتلركب إذا محايلتات كاب زي محبار ناب بطري موطوات كسجاجرو عمتات أوصلوا من أفدق بحري بفلاي دما تبع حقوق أي بحري كم بحري ومثل وسيدة نايجب أن حطوا تلعز الله إثيوبيا نتابع بحري متأخم بعيني متأخم التبل إرترا دك أزخلا أجندة خوينو يززلقة تولد عادة سمرو زبال أبليك أنت قرأ جزيف أجندة خوينو زلوا زعباون إذا سقات زي خمس خنا بترجع جلز بمجلس تاتن عند بتات مريحنتن زجلت وطري كساب حزي معلبي زي تفلت أنتلو نمبل 110 شو تنبع على مسرات سراويت حجر إثيوبيا أبست سناد مدرخ استراخبة فيلد مارشال برهان جولا إثيوبيا سلست نجارات ياتدلي زلا نساتهم دما سلام معبالن أفدق بحر مبالو دليت أفدق بحر تاجر وتعدراو دليت معبل كم زلو زارق خوين الله إثيوبيا بمرات كتعوز أزقباء خونن حزبنا حرميتون 30 مليون بس يحلو أبزمت 25 عام تقدم قلت 100 مليون كبس حي مبالو تغرت BBC سحبو رخيبنا يلنا حاططات مع خنن تغسل كما يلو ربح قلت مليون كابنايزوم قلت 100 مليون زبلس يلو it is unfair وين من رتعوا خونن كبلز جلسة فيلد مارشال برهان جولا مش عالم لخاو حق زي السنة إيموجتاونيو دحر مبال أبز حلف 3 عامات دك إسنا مبارنا أمن عز حزنيو حزو جن تبرابيرنا لنا مبالو زلوا ترجم BBC تنتن سلام معبالن أفدق بحرن كنا رجاجس إنا قبل تحنيو زنابلة ارتتكال زيب بهالمبر اتيني تبي أفدق بحرن خطرك بزخل حقي أينا عنكس بخانو أي تكسن قبل حبراوي سمم معتتك من تحالفو نازي زرات حق كم زي اللون مهورات أجراوي حقنا على ملخاو زمدنا تاتنك قلت أني حميوم قبل بما رحت تبي أزغربنا يجب أن نحطه بيت خالي خرنا عزلو ميزان بريهو راني إثيوبيا أنا بعد 9 مت حلالفن أقل قلت ودبات السمم فري من منبرن زي كرخوينو قدم قبل أمباسادر عند برهان ولد جيرجوس نزي بستفار لي سبع سلطان مع خنات زينان إثيوبيا زقرب موجود عمل كتون زقرب اللحوت ملي سنو يركبل زخ خرت مع خن زينا أتي أمباسادر أتي زبها الكندزي كيلومتر كاب بحري ترحيقة مثل على كازب الحاسوتي قبل من عقوبريه تيرتراو أمباسادر إلو قبل BBC كم تصبصبو أبينا حق اللوزي كابي مسيو ناي فترات الرخاء كم أوزب الحق يلن أبو علم خالي أفدق بحري إثيوبيا حلاوي قدنة يزبها إثيوبيا بزي وانت أفدق بحري مولو هو تاس إني حياة سلزي وانت أفدق بحري إثيوبيا قدنة يخونن بزي أفدق بحري نزنو وان عدمي أني حياة دحر مبال مسي بز حزب تأساسيرو نزغرب موجود وين أمباسادر عند بران بز حزبي حنت أفدق بحر زي بالهاجر أفدق بحر كتو إن المسألة الزهباء يخونن بخلو تيز فبرخ وزلو تاريخ يخون حقاو مسرت يبولو المبال حبيرو إثيوبيا أبقيح بحر أفدق نخت ركبت تجورو زلا دفيت مس إرترا بمثل لاختيو نتن خلتو قرباب تهاجراتنا بدركو خيت حدش زرقينات مريحون كم زلوز جلسة أمباسادر برهان جلا بوغنو إثيوبيا بزي بحر النزاترف وازبلو بسم زي تقسم حيلتات وسعي بموقاس وان أنتي أب وان زنبر منجس إثيوبيا زنبر سبع سلطانن إرترا مس ودبات كده نتسأل مفقارم عدنا جيروم يوم قبل وقشو توم نسوسان 7 عامات سريحهم مريت تخابيبنا كنترف زغبرنا صلاتي سروحهم قصيله ملو نحنا سبع سلطان منجستي مالتو እዩ ጌጋ ፈጽምና ምስቲ ኤርትራ ክትንጸል ከላ ኣብ ዝነበረ መንግስቲ ኢትዮጵያ ማለቱ እዩ ተሓባቢርና ክንኸውን ንኽእሊና እንተኾነቶም ቀንዲ ወነንቲ ናይቲ ናይ ኢትዮጵያ ብመሬት ናይ ምዕጻው አጀንዳ ታሪኻዊ ጸላቱ እዮም ክብል ተሰሚዑ እንተኾነ ኤርትራ ድሕሪ ናይ 30 ዓመታት ደማዊ ብረታዊ ቃልሲ ኣብ መወዳእታ ግንቦት 1991 ንጎበጣ ኢትዮጵያ ብምስዓር ናጽነታ ከም ዝተጎናጸፈት ዝፍለጥ እዩ ኣብ 1993 ድሕሪ ዝተኻየደ ህዝባዊ ውሳነ ድማ ልዑልነታ ዘረጋገጸት ናጽ ሃገር ኮይና ኣብ ማሕበረሰብ ዓለም ተጸንቢራ ብርሃኑ ጁላ ቅድም ክብል ኤርትራ ንግብጽን ታሪኻዊ ጸላቱ ኢትዮጵያ ክብል ገሊጽዎ ነይሩ ዝባለ BBC እቲ ኣዛዝ ሰራዊት እተን ጠለባት ሃገሩ ብኸመይ መንገዲ ከረጋግጽ ምዃኑ እኳ ብግልጽ እንተዘይጠቐሰ ሓይልታት ምክልኻልና ክንሕይል ምዕባለና ክነቀላጥፍ ኣፍ ደገ ባሕሪ ክንውሕስን ኢና ክብል ግን ተሰሚዑ ኣሎ ክብል ዝጸብጸበ BBC እዩ ብኻሊ ወገን ሓላፍቲ ሓድሽ ተመስረተ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ምክትል ኣድሚራል ክንዱ ገዙ ኣብቲ ኣጋጣሚ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ህላዊ ብምዃኑ ብምጥንቃቕ ሓንቲ ስም ዘይጠቐሰ ሃገር ገምገም ባሕሪ ብመትከልን ካን ሃባን ክትተሓባበር ኣተሓሳሲቡ ሕጋዊ ታሪኻውን ፖለቲካውን ምኽንያት ካብ ብምዃን ሓሊፉ ጉዳይ ባሕሪ ንዓናን ኢትዮጵያውያን ህላዊ ጉዳይ ኮይኑ ኣሎ ልዕሊ 130 ሚልዮን ህዝቢ ካብቲ 60 ኪሎ ሜትር ዘይርሕቕ ኣፍ ደገ ባሕሪ ርሒቕካ ክሳብ ሞት ዘስዕብ ዓፊንካ ክትንብሮ ሳዕቤኑ ንመላእቲ ዞባ ጽቡቕ ኣይኸውንን እዩ ኣብዚ ኣጋጣሚ እምበር ነቶም ኣብቲ ዞባ ዘለዉ ኣሕዋትና ንኤርትራውያን ክኸውን ይግመት ካብ ድርቅና ዝመልኦ ውሳነታት ክቁጠቡን ተፈጥሮ ዝሃበና መትከል ሂብካ ምቕባል ክንካፈል ብምግንዛብ እዩ ግቡኡን ይክብል ደጊሙ ገሊጹ ሕዘቲ ቀንዲ ቁም ነገር ሕቱኽቱ ክልቲአን ሃገራት ክፈጥሮ ዝኽእላ ካልእ ናይ ኩናት ዙርያን ቆስሉ ንዘይሓወየ ህዝቢ ትግራይ ዝህልዎ ጽልዋን ዝምልከት እዩ ለባም ኣብ ዘይዳሱ ኣይልህን ሰልፊ ብጽግና ድሮናት
ናይ ነዊሕ ርሕቀት ሚሳይላትን ካልእን ከም ዝዓደገ ብጉራይ ይዛረብ ኣሎ ማዕበላዊ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኤርትራ ክፍጽም ከም ዝኽእል እውን የፈራርሕ ኣሎ ትግራይ እታ ብሕወሓት ትምራሕ ዘላ ትግራይ እንተ ተተንኪፋ ድሮናት ሻዕብያ ኣብ ሰማያት አዲስ አበባ ከዕንድራ መን ክልክለን ኣብ ኢትዮጵያ ናይ መን ድሮናት ናይ መን ተምዘግዛግ ሚሳይላት 4 ኪሎ ድኹዕ ገብሮ እዚ ደንቆሮ ዕሸል ይግምቶ ዶ ጀነራል ታደሰ ወረደ ካብ ሕወሓት ዝተፈለየ ሓሳብ ዘለዎ መሰዋት ንምእሳር ኣብ ምድላው ከም ዝርከበ ተፈሊጡሉ መንግስቲ ፌደራል ኣብ ልዕሊ ትግራይ ካልእ ወገን ናይ ምኽፋት ድሌት የብለን ክብል ድማ ተሰሚዑሉ ሓደ ተወካሊ ህዝቢ ኣብ ፓርላማ ናመራርሓ ሕወሓት ስጎምቱ ንኽወሰድ ንፕሬዝዳንት ሓቲቱሉ ኣብ ውሽጥና ዘሎ ፀገም የድክመና ኣሎ ክብል ድማ ፕሬዝዳንት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ገሊጹሉ ምሳይ ዘይኮነ አንጻር እዩ ዝብል ብሂል ክዕፀልዎ ክብሉ ድማ ኣባጅዑ برها قاليتهم زبلون كالوتي حدش تحابريتات حزنا لكم قريبنا لنا كساب موداتا زينانا لايك شير سبسكرايب بمقوار كتكتاتلو بخبرنا عدهم كنريوهم كلنا حزون عمر راح حوحات قال يخم تصرفنا يخم فلت يعني نهايله تزمتلو بما انه عنجال بقوم نجر زلو كخيون استمال تزارو ولا متزارو صباح تزارونا انه زخونه متكل زي ولهم قلعو ጫጩታት አውጽሁም ተጽርፉና ግለሰባት ከም ዘለኹም ጠፊና ይኮነ ቮልተይና መን ይዘሰማረዎም ፈልጥ ያነ ግን ታውድብ ከይትንካ ታውድብ ከይትፈርስ አይንኻኩም ተሳገር ድሓን ሰባት ክሕዝዋ እዮም ጽባሕ ንጎዝብል ተስፋ ስለ ዘለን after ውድብ ሕዝውን ናይ ባዕሉ ኢምፓየር ክፈጥር ዝጎይ ክንደይ ከም ምዃን ፈልጠይና ኣነ እንታይ ዝገብር መስለኩም ፎቶኹም ጸላኹም ሓደ ወይ ሓንቲ أمرا رح ناي حوحات أو زغون سواتك تأكلوا زودي حدا جنيايو زميدي أزيون ددويت مالتهم نصبح حدا جاي نحوحاتس كاور قارس حيرا خويتنا إنا وصينا نحنا قومي لي زامن جهرا يكونن مسحزبي يكوينه تقالي سي مسوات النت كفيله مسحزبي مسوات النت كفيله زميدي أزي أو نحوحات مالت حوحات أو كن دخلوا أنا زميلي أزي مالتي مولوا ومن يوم زولنا يريرهم نايدكم يتسألونهم تقولوا أو كن دخلوا مخجورو حدا جاء زميلي أزي سبحان الله حدا جاء يزود زيو سبحان الله يقولوا حوحات وصيا تساجيرا تجراي وصيا تساجيرا أمو نافسركي كأتو غلو وين أبزخنا نجر بدل كودل غلو هكال عمس لزغنكو كتكال عمس لزغنا زميلي أزي حدا جاء يبلوا قال بقى تزارو وسبي يزارو زلهم نصع مرح واحد نكون كان حتى نمو من يلزول كنغرا ሻዕቢያ ጸረ ሚሳኤሎቹን አስጠጋ ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ጦርነቱ ከተጀመረ እንደ ጋዛና ዩክሬን ማንንም ማያድናችሁ ማለታቸውን ተከትሎ ባዲያሎ ቤተ መንግስት ትርምሱ በርክቷል ከትናንት ምሽት አንስቶ ሻዕቢያ የአየር ኃይል ማዘዣ ጣቢያውን ወደ አሰብ ያዛወረ ሲሆን ጦሩ በልዩ ሁኔታ በተጠንቀቅ እንዲሆን አዟል ይህ በእንዲህ እንዳለ ሻዕቢያ ለኢትዮጵያ መልስ የሰጠ ሲሆን በላሳይሉት ወጥ አድርጉልኝ ይላል ሲል በተረትና ዘለፋ የታጨቀ መልስ ሰጥቷል ህወሓት በወልቃይት በቀጣይ ሳምንት ውስጥ ጥቃት ሊከፍት ማቀዱ ተሰማ አንድ የወልቃይት ከፍተኛ ባለስልጣን የህወሓት የጦርነት እቅድ እጃችን ገብቷል ብለዋል በቅዱ መሰረትም ከሻዕቢያ ጋር በመናበብ በህዳር ወር ውጊያ ለመክፈት አቅደዋል ብለዋል የአሰብ ቁልፍ ያለው በአፋር እጅ መሆኑ ተነገረ አንድ ዓለም አቀፍ የፖለቲካ ትንተና ተቋም የአሰብ ወደብ ቁልፍ ያለው አፋር ቀጠና ላይ ነው ያለ ሲሆን ኢትዮጵያ አስተማማኝና ዘላቂ ባህር መተላለፊያ ለማግኘት የምታደርገው ጥረት ሊሳካ የሚችለው የአፋርን ህዝብ በማዕከል ያደረገ ፖሊሲ ስትከተል ብቻ ነው ብሏል ፕሮፌሰር ብርሃኑ ነጋ የሚመሩት ፓርቲ ብልጽግና ላይ ትችት ሰነዘረ ብልጽግና የህዝብ ጥቅምና ስልጣን መለየት ተስኖታል ያለው ኢዜማ ብልጽግና ግን ከስህተት ባሻገር የመብት ጥሰቶችን ሲፈጽም ይስተዋላል ሲል ወንጅሏል ይህ የፓርቲው መግለጫ ኢዜማ ከብልጽግና ጋር እየተቃቃረ መሆኑን ያሳየ ነው ተብሏል ታደምጡታላችሁ መሰረቱ ከጅመር ከሎ አብይ አህመድ ይሁን ኢትዮጵያ ናብ ደረጃ ዝወጽ ዝኻሉ ከምታ አብይ አህመድ ወን አብዘረው ገሊጽ ወዘሎ ምስኪን ህዝቢዩ ዝስደድ ዘሎ ህዝቢ ይኽለና ከሎ እቲ ስደትና እቲ ሕንቀትና እቲ ቁጠባ ውድቀትና እቲ ናይታ ሃገር ኩልንትናዊ ውድቀት ዝረአየ መሪሕነት ኢትዮጵያ ደንዲንና ክመውት ደሊስ አባይቱ ከይተረፈ ብዛዕባ ናይ ዓሰብ
حتى وانነት يخازبل كا شعبية أبز حزوان مقالة المئتاو سخلكلو حيلي لن كبل حدا أكتيفيست تزاري ولو جنرال تادس ورده نحان تمرار حوحاتك بسلطان كتل على أزيزو وحاتا باستفلالي بوتاتات نزلو تمزابلتي حدش مامرحي ولو ناس حوحات لزتات على أخان مثل على أمل الطاف جاليز ولا بوليتيكينيام تقامو قاتم ولو كادرتات حوحات هزبنا أبعدو تسفاسينو كسدادي قبرو خمزلوون يقلت هذا منسي كاب مقالة سريعو زوسدن موترن كاميران مس اكزيبيتو ببوليس كتما عدقرات تحيزو زبلون كاروت حدش تحابريتاتات حزنا لكم من قريبنا لنا كساب موداتا زينانا لايك شير سبسكرايب بمقوار كتكتاتولينا بخبرون عندهم اسكي كورات عزبتي اتي فيديو كم تزريكم ويزمسل حسان تاليكم ناتكم فيديو اوز فيديو زي حسوهم ابوتا كومنت كتقلصوا تخليكم كورات عزبتي لما انت فيديو ناجومي موسنيرهم او وصال فيديو تمالي سكسات مزد نزال زي كلهم سبسكرايب مقار كيترسو